هالاڻي مان ماجد ساحل جي رپورٽ مطابق هالاڻي ۾ نوشهروفيروز صحافي اتحاد جي سڏ تي ٽيليفون آفيس کان سوين صحافين ٻانهن ۾ ڪاريون پٽيون ٻڌي ريلي ڪڍي وئي. ريلي جي ضلعي نوشهروفيروز سميت خيرپور جي صحافين شرڪت ڪئي. ريلي مختلف رستن کان جڏهن باب عاقل شاهه وٽ پهتي ته تمام وڏي جلوس جو ڏيک ڏئي رهي هئي. جتي نوشهروفيروز صحافي اتحاد جي سرواڻ سيد جاني شاهه، نوشهروفيروز صحافي اتحاد جا اڳواڻ غلام محمد زرگر، حسين ملاح، اقبال گاڏهي، سيد سجاد علي شاهه، عبدالرزاق لاشاري، ساحل ماجد، خليل اعواڻ، عجب لاشاري سميت مختلف صحافي تنظيمن جي اڳواڻن، خيرپور صحافي اتحاد جي صدر غلام حسين چانگ، سنڌ صحافي سنگت جي vice chairman Bachal Hingoro, Sindh journalist council جي ضلعي صدر ظفر اعواڻ، صحافي منور حسين، منور حسين سوهڙ تڳڙ، منير ميمڻ، سريچند ادلاڻي، راجا نوناري، آڪاش چوهاڻ، محمد شفيع قريشي، ادريس سهتو، حزب الله چانگ، قيوم ميمڻ سميت ٻين اڳواڻن احتجاجي مظاهري کي خطاب ڪندي چيو ته سنڌ اندر هڪ سوچي سمجهي سازش تحت حق سچ لکندڙ صحافين کي ٽارگيٽ ڪري شهيد ڪيو ٿو وڃي. هنن وڌيڪ چيو ته شهيد صحافي جان محمد مهر هڪ صحافي نه هو پر هڪ ادارو هو. هن جاگيداري، وڏي رائي، شاهي، ڌاڙيل ڪلچر سميت سماجي براين تي ڀرپور آواز اٿاريو هيو جيڪو شهيد ڪيو ويو آهي. هنن نگران حڪومت ۽ پوليس انتظاميا کان گهر ڪئي جلد کان جلد شهيد جا قاتل ۽ انهن جي سهولتڪارن کي گرفتار ڪري صحافين مان بيچيني ختم ڪئي وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.